سلام نا يوتيوب تكتاتلتي كما يتخونو تقرنيا موتيفيشن جميل له ناي مجمريا أرستي نخون زمرزكو أب حادار طعيتي تبهال سبيتي انتاي زمالئتيا زبليو إذا أرستزي زمرزكو عندي مخنيات أبزلو مقنة استفزمة أب حادار وش تستفزمة قفلت نايدك أنستيالو سلازي نخمعاتهم عينات شجرات كفتح يخليو نسمورن سنيتن زلو حادار كتامنا يخليو كمهرنا يخليو كابز بالنجر تلاعيليه سلازي حادارنا طوعي نخون مجمريا كابعنا خنجمر علنا مجمريا اتا سبيتي تعيتي كتكون على حادارا طوعي نخون كابز بالنجر تلاعيليه قتلهم زلو اب حادار تعيتي تبهال قوالنستيتي تمالوهم نجارات حدا بحدا خدرينا حابيركم مساي نخصنحو نخلي يعدل ناي مجمريا اب حادار تعيتي تبهال قوالنستيتي زلو نجار انتايو بنفسات التأمامن بنفسات التأمامن كبهال كلو انتايو واقع تفلد نفسا أي ترسعن زلوا نجار نفسا تنكاباغب نفسا تعبي تسعر تمهار كإلتا تسفح زلوا واقع تفلد ناي قدن واقع نقتفلتو ناي سبقايا خدن أطرح يكونتن تسبب مالتي كاد نجار كأنتايو نبعلا جزيت هبيا نسبقايا ون أقول جزي نبعلو خهب تقبر مالتي هيقا تأمن سبقايا تخبر ولك خاء كتكبر تدليك نعتي تعمانت زخونت سبيتي بحدار تعيتي تبحر سبيتي مالتي قال اي تدليو نجر تطيق بحدار استفعلالي عين الدليت لنا كاب سبقاينا ندليو نجر مالتي سلازي تدليو نجر بقلص زخونه قانقا تطيق فقراو دليت كون يخእል زخبدا نجر كاب عقمان لاعل زخونه نجر كون يخእል ناي ገንዘብ ጥያቄታት كون يخእል استفعلالي تدليو نجر بقلص زخونه نجر نسبقايا تحت سالساي ጭቅጭቅ ዘይተብዝሕ ኣብ ሓዳር ኣብ ከይዲ ህይወት ጭቅጭቅ ዘሎ እዩ ዘይተርፉን እዩ ግን ኩሉ ዘረባታት ናብ ጭቅጭቅ ከምርሕ የብሉን ስለዚ ኣብ ሓዳር ጥዒቲ ትበሃል ጓል ኣንስተይቲ እንታይ ትገብር ናብ ጭቅጭቅ ከምርሕ ዝኽእሉ ነገራት ብግዜ ትፈትሖም ናብ ዝኸፍአ ነገር ንኸይከይድ ሓዳራ تكالاخل تنكاباخب حادارا مالتي سلازي اب حادار ጭቅጭቅ አይተብስሕን ያ ግልጽ ያትደሊ ነገር በግልጽ ቋንቋ ስለተጠየቅ ጭቅጭቅ አይበስሕን اب حادارا مالتي سال رابعاي انتايነት ናይ ሰብኣያ ብሙሉ እትቅበል انتايነት ናይ ሰብኣያ ብሙሉ እትቅበል ክበሃል ከሎ ሓደ ግዜ ሓደ ደቂ ኣንስትዮ ከምዝ እንድሕር ኮይንካ كفكرك زخيل كم زند حرجيك كأخا خم زند حركوي كأخا كم زند نجار كان دحر كم زخوي يسبب نجارات زل علادك عن استيو الله أب حدار تعيتي تبهال قال نستيتجن سوايا بس كل نجارو كم زلوا تقبل سبيع أب حدار تعيتي تبهال سبيتي مالتيو لو تندحر دريا مجمريا نفسها تغير نبعلات الوقت شو سوايا أنا تنا رأيه نخلوه يعتكبر سلازي ملو سب كان زي لا تفلت كلنا نناي بعلنا قولوا علنا قولوا لنا كأنا تمحرنا يكون زلنا نجر استفعل عليه نجر كنعبي يفتن سلازي أب حدار تعيد تبال قال نستيتي سبعة خمس زلوا نتات تقدر سبيتيا حام شاي صواريا تعقاسيتيا بنشتين بعض النجر حدارا خدتن أي تقدرنيا كل نجر هدي إلى تعجسا ماميا ختملكت تخيليا تعيتي تبهال والنستيتي
ሻድሻይ ሓዳር ከም ገነት ጌራ ዘይትምልከት ማለት እዩ ሓዳር ከም ገነት ጌራ ዘይትምልከት ክበሃል ከሎ ኣብ ሓዳር ብዙሕ ጉድለት ከም ዘጋጥም ትፈልጥ እያ እቲ ጉድለታትካ ብፃዕሪ ከም ዝፍታሕ ትርዳእ እያ ስለዚ ኣብ ሓዳር ጥዒት ትበሃል ጓል ኣንስተይቲ ናይ ሰብኣያ ፃዕርን ውፍይነትን ነቲ ሓዳር ንኽዕሪ ዝገብሮ ፃዕርን ውፍይነትን ተድንቕ እሳ እውን ናይ ባዕላ ግደ ትፃወት እያ ኣብ ሓዳር ጥዒት ትበሃል ጓል ኣንስተይቲ ኣብ ሓዳር ሙሉእ ነገር ከጋጥማሉ ሙሉእ ነገር መሊኡ ክፀንሐኒ ኣለዎ ኢላ ኣይትሓስብን ኩሉ ነገር ንምስራሕ ብግዜ ናብ ፅቡቅ ነገር ከም ዝቕየር እተኣምን ሰበይቲ ኣብ ሓዳር ጥዒት ትበሃል ጓል ኣንስተይቲ ማለት እዩ ሻብዓይ ንናብርኣ ዘድሊ ነገር እተማልእ ንናብርኣ ዘድሊ ነገር እተማልእ ክበሃል ከሎ እንታይ እዩ ኩላህና ከከም ዝዓበየናሉ ቤተሰብ ከከም ኣማፃፅኣ ሂወትና ከከም ዝዓበናሉ ቦታ ሃገር ዝተፈላለዩ ክእለትን ፍልጠትን ሒዝና ኢና ናብ ሓዳር ንመፅእ ካብታ ንእሽትለይ ፍልጠት ካብታ ንእሽትለይ ክእለት ጀሚሩ ስጋዕ እቲ ዝዓበየ ንናብርኣ እተውዕል ሰበይቲ እያ ኣብ ሓዳር ጥዒት ትበሃል ጓል ኣንስተይቲ ንናብርኣ ዘድሊ ነገር ካብ ግዜ ናብ ግዜ እንታይ ጎዲልዎ እንታይ ከማልእ እናበለት ዘለዋ ፍልጠትን ክእለትን ናብርኣ ሓዳራ ክትቅይር ትፍትን ሰበይቲ እያ ኣብ ሓዳር ጥዒት ትበሃል ጓል ኣንስተይቲ ማለት እዩ ስለዚ እዞም ኣቐዲመ ዝጠቐስኩዎም ካብ ቀዳማይ ስጋዕ ሻብዓይ ጾሚቐ ዘቕረብኩዎም ቀንዲ ዝበልኩዎም እዮም በርሰፍ ሓቢልና ክንሪኦ ከለና ብዙሕ ክጥቀሱ ዝኽእሉ ነገራት ኣለው ናይ ሓንቲ ኣብ ሓዳር ጥዒት ትበሃል ጓል ኣንስተይቲ ክተማልኦ ዝግባእ ነገር ማለት እዩ ኣብ ቀጻላይ ኣብ ሓዳር ጥዑይ ዝበሃል ሰብኣይ እንታይ ዘማልአ እዩ ዝብል ኣብ ቀጻላይ መደበይ ሒዘ ክመጽእ ሎማዓንቲ ብዘቕረብኩዎ መደብ ዘለኩም ርእይቶ ኣብ ኮሜንት ጽሓፉለይ ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ኣበረታትዑኒ ናይ ሎማዓንቲ መደበይ ነዚ ይመስል ነይሩ ስለ ዝተኸታተልኩምኒ ኣዝየ ዘመስግን የቐኒየለይ ሰላም